Après plusieurs mois de privation, les élèves de Casablanca ont enfin pu rejoindre ce lundi 5 octobre les bancs de l'école. La nouvelle de l'ouverture des écoles est tombée le jeudi 1er octobre, bien que la situation épidémiologique au niveau de la région ne soit pas totalement maîtrisée. Mais cela n'a pas empêché une grande majorité des parents, 90% à l'échelle nationale selon une déclaration du ministre de tutelle Saïd Hamzazi, de choisir le présentiel plutôt que l'enseignement à distance. Professionnels de la santé, psychologues, parents et élèves, les appels à l'ouverture des écoles se sont multipliés depuis le début de cette rentrée scolaire, poussant la tutelle à réagir, à condition bien évidemment que les établissements scolaires respectent les différentes mesures de précaution mises en place pour suivre en permanence la situation sanitaire dans ces établissements et pour prendre toutes les mesures nécessaires en fonction de l'évolution de la situation épidémiologique. Alors comment les établissements se sont-ils préparés pour cette rentrée particulière? Quelles ont été les dispositions prises pour respecter les mesures barrières? Qu'est-ce qu'ont décidé les parents? L'équipe d'EcoActu.ma a pu recueillir les impressions de parents, élèves et corps enseignants de cette rentrée pas comme les autres. اليوم اول نهار ان شاء الله في الدخول المدرسي الحضوري وانا من الامهات اللي اختاروا البنت ديالها انها تقرا حضوريا لانهم مساكن عياو في الدار وداك الشيء دونك افتقدوا المدرسه ديالهم افتقدوا الزملاء ديالهم وانا جيت سعيده انني لما حضرت معاه اليوم شفت التنظيم اللي كانت عليه المدرسه تبارك الله ان كاين تباعد كاين كمامه كاين هذاك الاله باش كيعبروا ليهم الحراره انهم مقسمين حتى الاقسام يعني عبر الابواب ما كاينش باب واحد ما كاينش يعني داك الازدحام الكل يعني محترم هذيك المسافه القانونيه وكنتمنوا على الله خير المهم انا كندير الثقه في المؤسسه اللي اختارينا البنت ديالي وكنتمنوا ان شاء الله ان الامور تمشي بسلام والله سبحانه وتعالى يرفع لنا هذا الوباء في اقرب وقت باش الوليدات يقدروا يستمروا في الدراسه ديالهم الوغ انا اختاريت تعليم عن الحضوري سي بلوز افيكاس لان عن ديستانس الوليدات في بحال في الكوليج ما تقدروش يتبعوا هذا كيقدر يمشي الصوت بزاف المشاكل ومن الاحسن يكون زعما الدرس حضوري انا تيبان لي كاين تنظيم محكم يعني في الباب المؤسسه كاين تباعد محترمين المسافه ما بين التلاميذ طاقم صحي يعني ممرضه اللي كتفحص لهم الحراره وتتراقب لو بور دو ماسك وشي زعما انا مرتاحه بزاف يعني كنعتقد بان المؤسسه قايمه بالواجب ومحترمه هذا وجو لوغ في كونفيونس في الحقيقه انا فرحان حيت اول نهار غادي ندخل بسبب هذه الجائحه كانت عندي امتخ مسافه ديال ما بين انا وصحابي عقمت يدي قبل ما ندخل وعبرت الحراره ودرت الكمامه J'ai préféré présentiel parce que c'est beaucoup plus efficace où quand tu viens, bien sûr, on prend ta température pour voir est-ce que tu as de la fièvre ou pas, pour que les gens autour de toi ne soient pas contaminés. Et bien sûr, le masque, c'est obligatoire. Et aussi, la solution hydroalcoolique qui pourra désinfecter toutes les microbes que tu as touchés. Il faut dire que les écoles ont eu du temps pour mieux se préparer à cette rentrée marquée par la Covid-19. La rentrée effective en présentiel ayant été retardée d'un mois en raison de la situation épidémiologique, tout l'enjeu aujourd'hui est de s'adapter à cette situation exceptionnelle. Les défis sont nombreux pour à la fois garantir un enseignement en présentiel sans risque pour les enfants, mais aussi assurer un enseignement à distance de qualité pour ceux qui en ont fait le choix. اللي سمحت به الدوله في هذه الفتره ديال 5 اكتوبر هو في الحقيقه حنا كنا هيئنا نفسنا للتعليم الحضوري قبل هذا التاريخ يعني في بدايه يعني سبتمبر فكنا يعني على اهبه الاستعداد باش اننا نستقبلوا الوليدات تم تاجيل المره الاولى والثانيه اعطانا مزيد من الوقت باش اننا نهيئوا نفسنا اكثر كما لاحظتي معنا فمن البدايه يعني من المدخل ديال المؤسسه كتبدا الاجراءات ديال الاحتياط وديال وسائل السلامه فالاطفال كيمروا في على البوابه ديال الدخول في اجراء ديال التعقيم ثم اخذ الحراره بواحد يعني بواحد الميزان ديال الحراره من الطراز العالي ومن بعد كيمشي للاستراحه او للساحه كياخذ المكان ديالو في مسافه يعني صحيه بالنسبه للزميل ديالو او الرفيق ديالو ديال القسم
من بعد كتدار عملية ديال من بعد النشيد الوطني كيلتحقوا الأطفال بالأقسام ديالهم وكل قسم كل طفل عنده الطبلة ديالو خاصة بالاسم ديالو باش كنجتهدوا أننا نتفادوا يعني أي تغيير المكان ولا اللي يمكن تنتج عنده شي خطأ اللي يمكن يؤدي لشي حاجة اللي ماشي يعني اللي ماشي مرغوب فيها. هو كما سبق لي شرط فالاستعداد كان عندنا سابقا باش أننا هيئنا أنفسنا لجميع أنواع التعليم سواء كان حضوري أو لا كان عن بعد. درت جولة في الأقسام شفتي التجهيزات اللي وضعنا راه الإشارة ديال الأساتذة. قبل من هذا كنا خضعناهم لواحد الفترة إعدادية لواحد سيمينار اللي دام واحد المدة ديال 10 أيام تلقاو فيه ما يلزم باش أنهم يكونوا مسلحين ويكونوا مهيئين باش أنهم يؤديوا المهام ديالهم في أحسن الظروف. والحمد لله كانت الفترة ناجحة. والآن أيضا حتى بالنسبة للأبناء ديال العائلات اللي بقى يعني بغى تختار أنها تكون عن بعد كتلقى التعليم ديالها بطريقة متوازية مع الحضوري بشكل لائق وبشكل في المستوى. واحد الأمر هو اللي ما فيها باس تشيروا ليه هو أنه بحكم أننا جسد واحد سواء تعليم خصوصي أو عمومي فكانت لنا واحد المبادرة مع جوج ديال المؤسسات عمومية بواحد الهبة رمزية اللي من خلالها بغينا نوصل واحد الرسالة على أنه كيهمنا جميع النجاح ديال التعليم في هذه البلاد في جميع القطاعات ديالو في جميع المستويات ديالو. وكانت هذيك الهبات عبارة عن مواد ديال التعقيم وعن أجهزة ديال الحرارة وديال يعني كل ما يتعلق بهذا الجانب الصحي من أجل مساعدتهم على أنهم يستقبلوا الوليدات في ظروف حسنة ويكونوا حتى هم يعني في الموعد ديال التعليم الحضوري. Pour suivre toute l'actualité d'EcoActu.ma, inscrivez-vous sur notre chaîne YouTube et rejoignez notre communauté sur Facebook et sur les autres réseaux sociaux.